جی سڄݨو، اشرف جاوید ملک سئیں اڄ ساݙے نال تشریف فرما ہن، ٻہوں ہی ٹیلنٹڈ ینگ مین ہن اور انہاں دی شخصیت دے ٻہوں سارے حوالے ہن۔ اے ہک کالج اچ پڑھیندے وی پئے ہن بحیثیت استاد، ایندے نال نال پڑھدے وی پئے ہن، یعنی اعلیٰ تعلیم حاصل کریندے پئے ہن، اے پی ایچ ڈی کریندے پئے ہن۔ انہاں دا موضوع ہے ماحولیات دا۔ تے اشرف جاوید ملک سئیں ٻہوں عرصہ ریڈیو پاکستان نال وابستہ رہ ڳئے ہن، ٹیلی ویژن تے ٻہوں سارے پروگرام کیتے نے، بحیثیت نیوز کاسٹر، کمپیئر، انہاں کوں سارے اساں ڄاݨدے ہیں اور ہو سڳدے تساں انہاں کوں بحیثیت شاعر وی یقیناً ڄاݨدے ہوسو کہ اردو سرائیکی دے وچ انہاں دیاں ٻہوں ساریاں نظماں اساں اڄ کل سوشل میڈیا تے ݙیہدے ہیں۔ تے انہاں دا تحقیق دا موضوع ہے پی ایچ ڈی دا، ماحولیات۔ تے اساں اے پچھسوں کہ سرائیکی وسیب اور ایں ماحولیات کوں او کیویں جڑیسن تے اے کیویں ماحولیات دا جیڑھا مسئلہ پیدا تھی ڳئے، ایکوں بہتر کیتا ونڄ سڳدے۔ سر، سب توں پہلے تاں میں تہاݙا شکر گزار ہاں کہ تساں سرائیکی ایریا سٹڈی سینٹر وچ میکوں دعوت ݙتی۔ اڳلی ڳالھ اے ہے کہ بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان شعبہ اردو دا میں شکر گزار ہاں کہ اردو وچ ریسرچ the ہک ایسا موضوع میݙے اساتذہ نے میکوں ݙتے، جیڑھا ٻہوں اہمیت رکھدے، جیندا تعلق ساݙی ماحولیات نال ہے، اور میݙا موضوع ہے پاکستانی اردو نظم، ماحولیاتی تناظراتی مطالعہ۔ پہلی ڳالھ، ایں خطے دے حوالے نال اور ماحولیات دی جڑت دے حوالے نال جیڑھا تساں سوال کیتے، میں اے آکھساں کہ اڄ دے دور اچ سب توں زیادہ اہمیت ہی موضوع دی ہے، جدیدیت دے بعد یا مابعد جدیدیت دے بعد کوئی سب توں اہم موضوع ہے تاں او ماحول دا ہے۔ اساں ٻہوں ساری چھیڑ چھاڑ کیتی ہے اپݨے ماحول نال، موسماں نال، اور خاص طور تے جیڑھا ساݙا گرین ہاؤس گیسز دا اخراج ہے، اوکوں اساں کنٹرول نہیں کیتا، درجہ حرارت کوں ٻہوں زیادہ اساں ودھا گھدے۔ ٻہوں سارے تہاݙے جو جنگلات، صاحب کہ ساݙے کول جی جنگلات دی کٹائی تھئی ہے، باغات دی کٹائی تھئی ہے۔ اور ٻہوں افسوس والی ڳالھ اے ہے کہ اساں تیز رفتاری نال درخت کپی ویندے ہیں اور انہاں دی جا تے نویاں آبادیاں جیڑھا اساں نویں وسوں دے طور تے قائم کریندے پئے ہیں۔ تاں ایندے نال وی ہک تاں ساݙی چھاں مکدی ویندی ہے، ݙوجھا دھرتی دے اندر جیڑھی آکسیجن ہے اوندی کمی آندی پئی ہے۔ کلھا ایمیزون دا جیڑھا جنگل ہے، او تساں ݙیکھو کہ 60% دنیا دی آکسیجن فراہم کریندے لوکاں کوں، جانوراں کوں۔ تاں ساݙے ایں خطے وچ 4% وی جنگلات کائنی، 25% جنگلات ہووݨے چاہیدے ہن۔ اور ایمیزون وچ ہی گزشتہ ایہو تساں ݙیکھسو کہ ستمبر اکتوبر وچ بھا لڳی رہی ہے اور اوندے نال وی ٻہوں ڈسٹرب تھئے اے سیٹ اپ۔ صفائی دے حوالے نال وی اساں کوئی اتنی اچھی صفائی کرݨ والے ملکاں وچ شامل کائنی۔ ٻاہر ٻہوں زیادہ ایں شے دا خیال کیتا ویندے۔ تساں اے فرمیسو کہ اساں کوں یا ساݙے وسیب کوں ایں حوالے نال کیا کرݨا چاہیدے؟ سر، ہک تاں ٻہوں زیادہ بھٹھے سلھاں دے ساݙے مضافات وچ لڳ ڳئن، انہاں کوں 3 مہینے کیتے بند تاں کیتا ویندے، لیکن کجھ بھٹھے چلا گھدے ویندن، چوری چھپے بھٹھا اونرز ہن جیڑھے، تاں سموگ دی جیڑھی ہے نا، اے ٻہوں زیادہ ودھدی ویندی ہے جیڑھی۔ جیویں اڄ کل موسم سردی آندی پئی ہے، تے اوندی وجہ نال سموگ وچ اضافہ تھیندا پئے۔ جی، اونجھے ٻہوں زیادہ پرتاں تساں ݙیہدے پئے ہو سموگ دیاں۔ اوندے علاوہ ساݙا اوزون دا نظام وی او ڈسٹرب تھئے، درجہ حرارت ساݙا ودھے اور سڑکاں اتے ݙیکھو نا، گاݙیاں وی تاں ٻہوں سارے آ ڳئے نا، انہاں دا فیول دا وی تاں ہک مثال سر، ساݙے پاسے اصل گݙی چلاوݨ the trend بݨ ڳئے نا، ہر ݙوجھا بندہ کار خرید کرݨ دی کوشش کریندے کہ میݙی گݙی ہووے۔ بھئی ݙیکھو، سائیکل دے وی سفر کیتا ونڄ سڳدے۔ یورپ دے وچ جیڑھی اتھاں دی کریم ہے سوسائٹیز دی، او سائیکل چلیندے نے اور کوئی عار محسوس نہیں کریندے۔ سائیکل ویسے آہدن کہ بھئی صحت دے واسطے وی بہتر، ورزش دی ورزش ہے، سواری دی سواری ہے۔ بالکل ٹھیک آہدے پئے۔ کاربن ہے، میتھین ہے، ٻہوں سارے گیسز۔ ول سپرے دا جیڑھا عمل ہے سر، اینے ٻہوں نقصان پہنچایا ساݙی زراعت دے وچ۔ جیڑھے اے ساکوں دیسی کھاد استعمال کرݨی چاہیدی ہے، سپرے کنوں اساں ہٹوں، اساں جیڑھے ماحول دوست کیڑے ہن انہاں دی پرورش کروں تاکہ زرعی فصلاں کوں اساں کیمیکل زیادہ نہ ݙیوں۔ کیمیکل ہضم کائنی تھیندا، باقی سارے غذاواں ہضم تھی ویندن۔ یعنی انہاں چیزاں دا تدارک بڑا ضروری ہے۔ جی، ول سیوریج دا گندا پاݨی، اے نکاسی جیڑھی تھیندی پئی ہے، نہراں دے وچ کریندے پئے ہیں۔ انہاں نال پاݨی آلودہ تھیندے۔ پاݨی آلودہ تھیندے، زیر زمین جیڑھا تھور دا مسئلہ وی ہے۔ ول ہیں پاݨی دے جیڑھے بو ہے اور جیڑھا ٻہوں زیادہ تاپن، ایندے نال پرندے مردے پن، ماحول انہاں کوں صحیح نہیں ملدا۔ پرندے دی وی حفاظت ضروری ہے۔ جی ہاں۔ بالکل۔ او ایندے وچ ٻہوں سارے کھاوݨ دیاں چیزاں ہوندیاں ہن، بیج ہوندن، پرندے کھاندن، پرندے مر ویندن۔ یقیناً احتیاط کرݨ نال تہاݙا اے خیال ہے کہ اساں اپݨے ماحول کوں بہتر بݨا سڳدے۔ سر ݙیکھو، گدھ ٻہوں زیادہ ہن، گدھ ختم تھی چکے ہن۔ ٻہوں ساری آلودگی، ٻہوں ساری چیزاں کوں او مطلب ہے اپݨی خوراک دا حصہ بݨا گھندے۔ دوبارہ ہݨ ایندی افزائش نسل کیتی ویندی پئی کہ پنج، ست یا 10 ایویں گدھ دوبارہ ہݨ انہاں نے کوئی بچے انہاں دے آئن اور محکمہ ماحولیات انہاں دی افزائش کریندا پئے۔ تاں طوطے ݙیکھو، طوطے مر ڳئے۔ ٻہوں طوطے ہوندے ہن، ولر اݙدے ہن۔ او تاں ہر چیز ماحول دے نال وابستہ ہے نا۔ جیویں خوبصورت ماحول ہوسی، اوندے نال وابستہ چیزاں وی ہوسن پیاں، برقرار رہن۔ تتلیاں مر ڳئے۔ یعنی فطرت دے مطابق زندگی جتنا قریب ہوسی فطرت دے، اوویں ماحول سوہݨا ہوسی۔ فطرت کنوں اساں ہٹدے ویندے ہیں۔ ٻہوں حد تک ہٹدے ویندے ہیں۔ ایندے اتے بارشاں وی آندین، اللہ دی رحمت تاں کھڑی ہے نا سر، لیکن اساں ماحول نال تعاون نہیں کریندے پئے۔ مصنوعی زندگی آندی ویندی ہے، اوندے توں بچݨا ضروری ہے۔ جی ہاں، میرا بنیادی موضوع ایہو ہے کہ جتنیاں نظماں لکھیاں ڳئن پاکستان وچ، شروع کنوں، پاکستان بݨݨ کنوں پہلے اور پاکستان بݨݨ کنوں ہݨ تک، انہاں ساریاں نظماں کوں میں ݙیکھݨے میں کہ ماحولیاتی حوالے نال لوکاں دے کیا محسوسات ہن اور جمالیاتی حوالے نال وی جیڑھے نظماں ماحول کوں ریپریزنٹ کریندیاں پن۔ اے سارا میں جائزہ گھن کے۔ جی بالکل، ملک صاحب، تہاݙی تحقیق انشاءاللہ ٻہوں جلدی سامݨے آسی، ساݙے دوست انہاں توں استفادہ کریسن۔ ہݨ تساں شاعری دی ڳالھ کیتی تے جناب ہوݨی خود شاعری وی کریندن، تے اساں اے چاہسوں کہ کوئی ہک نظم ساکوں، سارے سڄݨاں کوں سݨاؤ اچ۔ سر، اشو لال، رفعت عباس، عزیز شاہد، طارق احمد خان طارق، سعید اختر صاحب، سعید اختر دوست ہن ساݙے، شاکر شجاع آبادی، سارے اڄ دی وسوں دے، اصغر گرمانی دا ناں وی گھنساں۔ ساݙی وسوں دے جیڑھے سجاک شاعر ہن نا، زیادہ تر جیڑھی شاعری چلدی پئی ہے، ہک تاں نویں موضوعات دی ڳالھ تھیندی پئی ہے، جدید نظم اڄ کل ہک ایشو بیس مسائل ہن جیڑھے ساݙے دھرتی دے، اوکوں نظم وچ گھن آیا ویندا پئے۔ ݙوجھا کافی آلے پاسے، جیویں ہݨ بھئی، اڄوکی کافی رفعت عباس نے وی اچھا کافیاں لکھین اور شمیم عارف صاحب، شمیم عارف قریشی صاحب دیاں کافیاں ٻہوں اچھا ہن، نیل کتھا۔ جی، اظہر کلیانی صاحب۔ کلیانی صاحب وی ٻہوں اچھا لکھدے پن۔ دوست ٻہوں سارے ہن جیڑھے لکھدے پن۔ دارا گو کچلال، ہݨ کجھ ݙینہہ پہلے تبصرہ وی میں ریڈیو پاکستان ملتان توں ریکارڈ کروایا میں، اظہر کلیانی دی کتاب آئی۔ تاں نظم، میں سمجھدا کہ ساݙی جیڑھی وسوں ہے، وسوں دی ماحولیات کوں اساں نظم وچ گھن آؤں اور پچھلا جیڑھا ساݙا ایرا کھڑے، پچھلپ کوں اساں اڳلپ آلے پاسے گھن آؤں اور اڄ دی ڳالھ کروں کہ پچھلے دور کنوں ہݨ تک دی ساݙی جیڑھی تاریخیت ہئی، اوکوں اساں ادب دے ملاپ نال، نظم نال، نثر نال، نو تاریخیت دے روپ دے وچ لوکاں دے سامݨے گھن آؤں۔ تاں میں اے وی کوشش کیتی ہے۔ ایں حوالے نال میکوں کیا کامیابی تھئی ہے، تساں بہتر ڄاݨدو، تساں ڳالھ کریندے ٻیٹھے ہو۔ نظم دی ڳالھ تھئی، تاں نظم دے وچ ہک ٹاہلی دے حوالے نال میں سوچیا نام کہ ٹاہلی ختم تھیندی ویندی ہئی، کجھ سالاں توں دوبارہ۔ اے دوست، مطلب وݨ ہن نا ساݙے وسیب دے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ساݙی ٹاہلی ہے، ٻوہڑ ہے، ڄال تھی ڳئی، اے سارے وسوں دے درخت ہن اور ساݙے کیتے درخت ٻہوں اہم ہن۔ درخت ڈپریشن کوں وی گھٹیندے وے۔ جی، بالکل۔ چھاں ݙیندے، بالکل۔ 35% ڈپریشن ہے، درختاں دی وجہ توں کمی آندی ہے، کلوروفل بݨدے اور توانائی انہاں دی جانوراں کوں منتقل تھیندی ہے۔ اساں جانور دا گوشت کھانے اور او بہترین توانائی پروٹین دی صورت وچ ساکوں ملدی ہے۔ نظم ٹاہلی دے حوالے نال ہے، ایندے محبت دی ڳالھ وی ہے۔ تاں میݙے وانگوں اوندی وی تاں نکی جہیں ہک وستی ہوسی، نکا جیہاں ویڑھا ہوسی، ویڑھے وچ ہک ٹاہلی ہوسی، ٹاہلی چھاواں والی ہوسی، ٹاہلی بختاں والی ہوسی۔ واہ۔ ٹاہلی تلے ٻاہندا ہوسی، پتے کیویں راہندا ہوسی۔ ٻیٹھیں ٻیٹھیں کیا سوچیناں، دل کوں ایویں متی لیناں۔ کہیں ویلے وقت سویلے اوندا ٻوہا ونڄ کھڑکیساں۔ کوئی دل دی ڳالھ کریساں، کوئی سدھ سنیہا ݙیساں۔ اوندے رلے چھاویں ٻاہساں، بھوریاں والی چوری کھاساں۔ ول وی دلیں جھورا اٹھتم، ݙکھ زورا اݨ زورا اٹھتم۔ پتے ملسی یا نہ ملسی، واہ۔ ݙیکھ تے کھلسی یا نہ کھلسی، چھاویں ٻاہسی یا نہ ٻاہسی، چوری کھاسی یا نہ کھاسی۔ پتے ایویں مونجھا رہساں، پتے ویڑھا خالی ہوسی۔ میݙے وانگوں اوندی وی تاں نکی جہیں ہک وستی ہوسی، نکا جیہاں ویڑھا ہوسی، ویڑھے وچ ہک ٹاہلی ہوسی، ٹاہلی چھاواں والی ہوسی، ٹاہلی تلے ٻاہندا ہوسی، پتے کیویں راہندا ہوسی، پتے کیویں راہندا ہوسی۔ واہ واہ، بہت اچھے، بہت شکریہ سئیں اشرف جاوید ملک سئیں، اڄ تہاݙے نال ڳالھ مہاڑ تھئی تے ول انشاءاللہ ایں امید دے نال کہ ول تساں کوئی ساکوں سوہݨی شاعری سݨیسو، کہیں سوہݨے موضوع تے۔ محبت ہے۔ اور میں آکھساں کہ ڈاکٹر خالد اقبال صاحب دا اتھاں کن جیڑھی انہاں دی تقرری ہے، اے بڑی خوش آئند ہے۔ اور ساݙے استاد ہن ڈاکٹر ممتاز کلیانی صاحب، انہاں دے جیڑھے خدمات ہن ایں شعبے واسطے، ہک نویں جدیدیت نال متعارف کروایا ڈاکٹر ممتاز کلیانی صاحب نے۔ سرائیکی ایریا سٹڈی سینٹر کوں ٻہوں رینوویٹ کیتے انہاں نے۔ اتھاں جیڑھا میوزیم ہے، اوکوں وی ٻہوں ساریاں چیزاں ساکوں ݙیکھݨ کوں ملدن۔ اور اڄوکی جیڑھی ٻہوں وݙی کامیابی ہے، میں انہاں کوں مبارکباد وی ݙینا اور سارے وسیب واسیاں کوں وی مبارکباد ݙینا۔ او اے ہے کہ ݙیکھو، جیڑھی ڳالھ لکھی ویندی ہئی، تہاݙے تک پہنچدی ہئی تحریری صورت وچ، او اڄ تصویر دے پیکر وچ تہاݙے سامݨے ہے۔ اساں سٹوڈیو دے وچ تہاݙے سامݨے ٻیٹھے ہیں، ڳالھ کریندے ٻیٹھے ہیں۔ ساݙے کیتے ٻہوں وݙی کامیابی ہے۔ اور اساں پورے تھل، دامان، روہ، روہی، جھر جنگل، پوری ایں وسیب وسوں دے نال مخاطب ہیسے اور اساں آپ وسوں ہیسے، اساں آپ دریا ہیسے، اساں آپ جنگل ہیسے۔ ٻہوں محبتاں سئیں تہاݙیاں۔ بہت شکریہ سئیں، مہربانی۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔